ادا مان ته توکي جهليو هيم ها ته اهو قهر نه ڪر پنهنجي لاء اهو ويل نه ڪر ته وياج نه وٺ وياج کان بچ. بس ادي هاڻي مان ڇا ڪيان ڪارو منهن ته پنهنجو ڪيم پر هاڻي ڪا تون واهر ڪر منهنجي نه ته اهو وياجي مون کي الائي ڇا ڪندو خبر نٿي پوي. الله پڄندو انهي مشتوء کي شل ڪا پاڙ پٽ بس ته بس وياج ڪيترو ست لک ته ڀري چڪو آهيان ابا ٻه مينهون ڏنئي. بلڪل. ٻڪري ڏنئي وري مان وٽ ڇيلو بيٺو هو مان ڏنومانء هاڻي مان وٽ ڇاهي ها ادا منهنجا مان وٽ هجي ته مان تنهنجي لاء حاضر آهيان. ادي پر هاڻي ان مان مان ڪيئن جان ڇڏايان ست لک ڏيڻ کان پوء به جان نٿو ڇڏي هاڻي مان ڪيان ته ڪيان ڇا. توکي فرض ته ڪونه هو ته تون اهي ڪم ڪرين ها، چٽيون ڀرڻيون پون ها توکي، الله پنهنجا ٻچا ڏنا ها، تون نه ڪرين ها ڪارو منهن پنهنجو. هاء ڙي هاء ڙي هاء هتي ويٺو آن ڳولي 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 مان ٿڪي پيو آن توکي ها وياج جا پئسا ڪڍ ٻه مهينا ٿيا آهن تو هڪ روپيو ڪونه ڏنو آ مونکي. ڏس سيٺ ڳالهه ٻڌ مان توکي وياج ۾ ست لک روپيا ڏئي چڪو آهيان اڃا اهو توهارو لک روپيو نٿو کٽي. ست لک ڪنهن ڏنا ٿي خبر ٿي؟ ٻه مينهون ڏنيون مانء. ٺيڪ آ. رڍ ڏني مانء. ٺيڪ آ. اڌيء ٻڪري ڏني اها ڏني مانء. ٺيڪ آ. ۽ ٻيا پئسا ڏنا مانء. ها وري گهڻي سالن کان بعد وري پئسا ڏنائين؟ ڪيترن سالن کان پوء به پر ست لک ته توکي ڏنا آهن نه. ست لک ڪيئن ڏنا؟ يڪ مشت ڏئي ڇڏيان ها، هڪدم ڏئي ڇڏيان ها ته ڪجهه ٿئي ها. ٻن لکن تي پنج لک مٿئون ڏئي چڪو آ، اڃا تنهنجو ڍڍ نٿو ڀرجي ها، اڃا تنهنجو پيٽ نٿو ڀرجي. خدا کان ڊڄ، خدا کان ڊڄ، اٿي ڪا منهن ۾ ماٽ، وياجيء ماڻهوء جي منهن ۾ ئي ماٽ ڪانه پائي لڳي ڪا. جنهن مهل پئسا ورتا، هن ٽائيم معصوم غريب ٿي آيو، ادا پئسا ڏي، چار پئسا مون کي ڏي، ڇا ڪيان مان، پئسا ڏي، غريب آهيان، مسئلي ۾ ڦاسجي ويو آهيان، پئسا ڏي. هاڻي پئسا مون کي ڏي. ادي جلدي ڪر. مان مون کي هاڻي ڳالهه ڪا به سمجهه نه ٿي اچي مان وڃان سي ٿو ڪورٽ. ڪورٽ ڇا ڪندين ڪورٽ لکيل ٿي مون وٽ هر شيء لکيل ٿي هن لکي ڏنو ٻنو به توکي ملي ويندو جيڪڏهن مان چار سال ۾ توکي پئسا نه واپس ڏنا ته. شرم ڪر ڪجهه حياء ڪر جهڳڙو هوس ويچاري جو اهو به ويو هليو وڻ هيٺان ويٺو آ ها اڃا توکي حياء نٿو ٿئي اڃا توکي وياج کپي ڪورٽ به مون وٽ پيو آ، بيانا به مون وٽ پيا آهن، هر شيء پئي آ ته منهنجا به ٿاڻا ڏٺل آهن، ڪورٽيون ڏٺل آهن، مان به ڇڪائينديمانء، نه ڇڏينديمانء، ادا مان چوانء ٿي. ها ها چوين چوين جيڪو ۾ ڪورٽ ۾ به ڇڪائينداسونس، ٿاڻي ۾ به ڇڪائينداسونس. اڙي هل هل لکيل ٿي تنهنجا صحيح ڪيل ٿي، انگوٺا لڳل ٿي انگوٺا. ڀلي لڳل هجن، ست لک رپيا به جيڪي توکي ڏنا اٿم، اهي به تنهنجون صحيحون ٿيل آهن مون وٽ. هن جو ڪهڙو ثبوت آ ست لک هڙو تان لکيل آهي، مان وٽ ته لکيل آ لک رپيو ڏنومانء لکيل ٿي. ۽ هي جيڪي توکي مان پئسا ڏيندو هوم لکرائي وٺندو هئين ته ها هيترا مليا اهو ياد نه اٿئي؟ هو ته مان 50 هزار تي لکي ڏنامانء باقي مان ڪونه لکي ڏنامانء اتان ايترا سياڻا ٿي آوي. ۽ ٻه مينهون جيڪي ڏنيون مانء اهي جو لکرائي ورتيون مانء؟ اهي مان ڪونه لکيا مانء پڇيس. ها معنيٰ تون ايڏو فراڊي آن تون ايڏو چالاڪ آن ها ٻه ٽي رپيا کارائيندو هوندو نه پوليس کي ٻه ٽي رپيا کارائي ٿو تڏهن ته ڳالهائي ٿو. ڀلي کارائي پر ماڻهن کي سڄي ڳوٺ کي خبر اهي ته هن ٻه مينهون مون وٽون ڪاهيو آ. سڀني کي خبر آ سڄي دنيا کي خبر آ ها جاتي مينهون کپايون آهين نه اها به اسان کي خبر آ ڪاٿي کپايا آهين. ها جهڙي دنيا خبر آ انهن کي خبر آ ڇا خبر ٿي پئسا وٺي آ اها خبر ٿي هر ڪنهن کي اتي ويهي ڪري هوٽلن تي چانهيون ٽاڪار وڏا وڏا ٽاڪ چانهيون پيندا آهن ويهي ڪري پئسا ڏيڻ مهل موت پوي ٿي انهن کي. توکي نٿو موت پئي ها باهه لڳائي توکي اچي حرام لڳي ويو آ منهن کي ڏس ته سهي ميرونء جا مهاڏا ڪڍيا ٿي، پوء به تون مڙين نه ٿو. ها مڙين نه ٿو، هن کي نه سمجهائين پئسا ڏي. تون ڪو هن سان منهن ڏي، باقي مون کان چڙهيل آ. مان ادا توسان ٻڌل آن، ڪورٽن تائين، پوليس تائين، ڇا ڪندو هي لڌڙو. ها هل، جيڪو ڪرڻو اٿئي ڪر وڃي، هل. ياد رکجو، وڏو ظالم آهيان مان هن معاملي ۾. هل هل. توهان مون کي سڃاڻو ڪونه. وڏيرو ظالم خان آ. سڃاڻي مان کي ته گلان ڪهڙي شيء آ. ها سڃاڻان گلان کي. ڦلان تڏهن ٿي سڄو ملڪ رلان هل چوانء ٿي ها. ها تڏهن حال ٿيو ته رلي رلي حال ڏسندي پئي آهيان رلي رلي رلان هي ٿي حال رلان. توکان ڀلا آهون توکان حلال کائيندا آهون ها تو وانگر نه کائيندا آهون ڏس ته مهانڊا ته ڪڍيا اٿئي شيروء جن جي پاڏي جهڙو منهن اٿس. ها ڏس نه. ها جنهن مهل پئسا ورتائين منهنجو پيء تون آن منهنجو ابو تون آن، منهنجو ڏاڏو تون آن، هاڻي وقت اکيون تي ٿا ڏيکارين. وقت تي گڏهه کي به ابو ڪرڻو پوندو آهي نه. ها. صحيح ٿو چئي، باقي ڇا ٿو چئي، صحيح ٿو چئي، انهي مهل بچ پورو، تو جهڙي کي ابو ڪير ٺاهي، تنهنجي پنهنجي اولاد ئي توکي ابو الائي ڪيئن ڪو نه چوندي. ٿي چوي. ڇو نه ٿي چوي، ست پٽ آهن، ٻار پڙهندا آهن، ها. ٻاهرين ملڪ پڙهندا آهن سارا اهي. تنهنجا ته پڙهندا نه. اهي جيڪي به حرام خور آهن انهن جا ٻار ٻاهر پڙهندا. ها. ٻاهر پڙهندا. جيڪڏهن ڪلهه تائين پئسا ڪونه مليا ياد رکجانء ڪورٽ ۾ کڻي ويندم گهليندومانء ها ٿاڻي هلو تي. هلو هلو جيڪو توکي ڪيو آ ڪر. وڃان ٿي هاڻي سچل ٿاڻي تي فاروق هلڻ وٽ هلي ايف I R ٿا ڪٽرايون. ها. مان ڪرايانس ٿي ڇڏي مان ڏسندومانء پئسا مان توکي ورندومانء. ڪونه ملندئي پئسا. ڏيندومانء هن کي ها. هاڻي ٿاڻي تي هل. هل ٿاڻي تي ته خبر پوي. تون پڪڙي ابا. مان پڪڙيانس مان پڪڙيانس لڌڙي کي چوان ٿي هل هل. هلو اچو اچو فيصلو ٿيندو. فيصلو ٿيندو. ها فيصلو ٿيندو هتي ڏسجو. ها فيصلا ٿا ٿين. ها ڏسجو ڏسنداسين توهان کي اسان سان ٿو هيئن هونئن ڪري. ڪنهن جاء جو فيصلا ٿو ڪري توکي به ادا شرم ته ڪونه هو پڇاڙيء ۾ ڪارو منهن ڪري وجهي چئي آزار ۾ اسان کي به هاڻي هجي جو مون کي وري ڪو ڊور لڳو ته کپائي توکي ڏيان ٻه ٽي رپيا. بس ادي لڳيء کي لعنت آ مان ڇا ڪيان هن سان عشق جو ٿي پيو ته پوء کڻڻو پيو نه. ابا ڇڙو لعنت نه لکو لعنت آ لڳيء کي اهڙيء کي سئوٽ آ ابي جو پٽ آ پنهنجو آ مان ڪاڏي وڃان درد ڏاڍو آ تنهنجو مون کي. بس. هل ته هلون ٿا هن ادي ڇٻيران جن ڏي چوان ٿي ڪا ميڙ ٿي وجهان ته ڪو توکي ٻه ٽي رپيا وٺي ڏيان. هل هل.